پاکستان افغان ٹرانزٹ ٹریڈ درآمد سراباز چیزانی سرابندش جنک بودتگ اشی جارانگ ہم شنکنک بودتگ وزارت بیاپاری نیمگاچا ہوم سپلائنس 59 ٹرپ لائنز گودپوچے ابدا ٹرپ لائنز منفی لڑا ہوار کتگا میک اپ 15 سامان 12 وڑے خشکی نبک ٹرائڈ ہو ویکیوم فلیکس ہم نیگیٹو لسٹ ہوار کنک بودتگا ہی درگتا ہے کام گوشگین کے افغان ٹرانزٹ ٹریڈ نام شپو کی چیز درآمد کنک بوہا گئی 2 سالے چ افغان ٹرانزٹ ٹریڈ 4 ارب ڈالر چ گیش بوہانا 6 ارب ڈالر سر بودتگ پنشون ردا ٹریڈ گت پوچ چائے تاک ٹرائر میک اپ سامان خشکی نبک الیکٹرانک سامان ویکیوم فلیکس درآمد گیشی بوہا گئی 3 اکتوبر دا کراچی بندرگاہ سربتگی افغان ٹرانزٹ ٹریڈ مارٹ ریلیز کنک بند بلے 4 اکتوبر اور شیپت آؤ کی مالا دو پر برہمت کنگی اجازت دیگ نب ای مال پوٹا چ کلیئر کنگ نبا